اچھا، اے ہے تیݙا میݙا شیشہ۔ کیندا؟ تیݙا میݙا شیشہ ہے نا، اے بے وفا ہے۔ جیڑھا سامݨے ڳئے، ہوندا بݨ ڳئے۔ نہیں، ڳالھ نہیں پئی سمجھ۔ شیشہ ہووے تیݙا، 100 روپیہ، 500، 1000 بھریں توں، جیڑھا بندہ سامݨے ونڄے، اوکوں نظر چے نا، اور بے وفا تھیا یا با وفا تھیا؟ اے بے وفا تھیا نا، جیڑھا ونڄے ہوندا، جیڑھا سامݨے ڳئے ہوندا۔ توجہ کریسو، اے ہا تیݙا میݙا شیشہ، ٻیا ہک ہا مٹھے مدنی سائیں دا شیشہ۔ آقا دا شیشہ مبارک ہا، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ول ول پیر فرید دی ڳالھ سݨ۔ پیر فرید فرمیندے، دل ٹکی وکی ہکی جا۔ پر رول کھولی کوئی بندہ ہے بھلا، جیڑھا ہر ہک نال یاری لئی کھڑا ہووے؟ نہیں۔ آپ فرمیندے، دل ٹکی وکی ہکی جا۔ ہݨ آقا دا جیڑھا شیشہ ہا نا، اللہ دی قسم، اوں صرف نبی دی صورت پکئی ہئی، ٻئے کہیں کوں ݙیہدا کائنا ہا۔ توڑے اوکوں کوئی لکھ ݙیکھے ہا، ول وی اوکوں اوں شیشے وچ میݙے نبی دا دیدار تھیا۔ کون نظر دا اوندے وچ؟ تیݙے میݙے شیشے وچ تیݙا میݙا چہرہ آپاں ہوندا نظر آوسی۔ کوئی ٻیا چاہوے تاں او نظر آوسی، آپاں دا کائنا نظر سوہݨا۔ تے مٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم دا جیڑھا شیشہ ہا نا، اوں صورت صرف ہک یار دی پکئی ہے، بس۔ او صرف یار دی صورت دا عاشق سدائی ہے، بس۔ ٻئی کہیں دی صورت پکئی نہ ہئی۔ جیڑھا وی ݙیکھے، اوکوں نبی دی سیدھی صورت، سیرت نظر آندی۔ آقا دا دیدار تھیندا۔ حضور دے صحابی حضرت عبداللہ بن عمر، عبداللہ بن عباس، او شیشہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے وصال مبارک دے بعد بی بی میمونہ پاک ام المؤمنین سلام اللہ علیہا ورضی اللہ تعالی عنہا کن محفوظ ہا، ملفوف ہا، محفوظ ہا۔ جیڑھے ویلے طلب تھیوے ہا نا، تڑپ تھیوے ہا، طلب تھیوے ہا، تڑپ تھیوے ہا، طلب تھیوے ہا، مونجھ آوے ہا، ول ام المؤمنین دے در دولت تے ویندے ہن، ساکوں سوہݨے دا دیدار کرݨے، مونجھ آئی ہے، او شیشہ تاں ݙکھاؤ۔ اساں اپݨے محبوب دے رخ والضحیٰ دی زیارت تاں کروں ہا۔ ول او شیشے وچ نبی سئیں دا دیدار کریندے ہن۔ اے ݙو شیشے تھی ڳئے۔ تریجھا شیشہ۔ جاڳدے ٻیٹھے؟ تریجھا ہک شیشہ ہا۔ او ہا رب دا شیشہ۔ توجہ ہے نا؟ کیندا شیشہ ہا؟ اللہ سئیں دا شیشہ۔ اچھا، اللہ سئیں دا شیشہ ہے؟ جی ہا، جیکوں اللہ سئیں اپݨا شیشہ بݨائے، ساکوں ہوں ݙسائے۔ تہاکوں اس کوئی ڳالھ سمجھ آئے؟ تہاکوں کوئی سمجھ آئے سوہݨیا؟ جیکوں اللہ سئیں اپݨا شیشہ بݨائے، اساکوں ہوں ݙسائے۔ آقا نے فرمائے، انا مرآۃ جمال الحق۔ آقا نے فرمایا، میں اللہ دے حسن و جمال دا آئینہ تے شیشہ ہاں۔ میں اللہ دا شیشہ ہاں، انا مرآۃ، مرر، میرا شیشہ، آئینہ۔ آقا نے فرمایا، میں اللہ دے حسن و جمال دا آئینہ تے شیشہ ہاں۔ اڳوں ٻئی حدیث، ہیں واسطے آقا نے فرمایا، من رآنی فقد رآ الحق۔ میݙا شیشہ ݙیکھو ہا، میݙی زیارت تھیندی ہئی۔ تے میں ہاں اللہ دا شیشہ، میݙے شیشے میݙی صورت پکئی۔ تے میں بے صورت دی صورت چا پکئی۔ انا مرآۃ جمال الحق۔ آقا نے فرمایا، اللہ دے حسن و جمال دا آئینہ تے شیشہ ہاں۔ من رآنی، جیں میکوں ݙٹھے، فقد رآ الحق، اوں حق کوں ݙٹھے۔ نبی سئیں دے شیشے، نبی سئیں دی صورت پکئی، اللہ سئیں دے شیشے، اوں بے صورت دی صورت پکئی۔ اچھا، اللہ سئیں دی صورت ہے بھلا؟ لیس کمثلہ شیء۔ اللہ سئیں دی صورت بابا کائنی۔ اللہ سئیں دے وال، سر، متھا، پھر ٻیٹے، ابرو، بھویں، چشم مازاغ، رخ، خد، خال، اللہ سئیں دی، اللہ دی قسم، اللہ بے صورت۔ ٻولو، اللہ بے صورت، لا یدرکہ الابصار، اللہ بے صورت، مگر توجہ چاہساں، ہے بے صورت، ہے ٻہوں خوب۔ ہے بے صورت۔